نا، ہر سانس سے آتی ہے صدا آہِ مدینہ، ہر سانس سے آتی ہے صدا آہِ مدینہ، اس نے بھی مدینہ دیکھ لیا، اس نے بھی مدینہ دیکھ لیا، سب نے ہی مدینہ دیکھ لیا۔ وہ دن بھی تو آئے، میں بھی کہوں، وہ دن بھی تو آئے، میں بھی کہوں، میں نے بھی مدینہ دیکھ لیا۔ ہر سانس سے آتی ہے صدا آہِ مدینہ، مٹی پاک مدینے دی، اکھیاں دا سرمہ اے، سوہنی ہاک مدینے دی۔ ہر سانس سے آتی ہے صدا آہِ مدینہ، آقا میرے آقا، مجھے طیبہ میں بلا لو، آقا میرے آقا، مجھے طیبہ میں بلا لو۔ سونے نہیں دیتی۔ سب تو پہلے تساں کی مبارکباد ہے۔ تے کیسا رہیا سفر؟ الحمدللہ جی، اوہے جیا سفر۔ تے اتھا دن کیسے گزرے؟ الحمدللہ، سوہنے نا بڑا۔ اتھا نہ دن نا پتہ، نہ رات۔ جیا دن ہے، اوہے جی رات ہے۔ سوہنی جیہڑیاں عبادتاں ہوئیاں نے۔ الحمدللہ، سوہنیاں زیارتاں ہوئیاں، سوہنیاں عبادتاں ہوئیاں۔ مولا نا گھر ہی سوہنا جی۔ چلو جی، اللہ پاک تساں کی بار بار یہ زیارت کرنے کی توفیق عطا فرمائے۔ آمین، آمین۔ تے اللہ پاک ہر مسلمان کی اس سوہنے نے گھر جانے کی توفیق عطا فرمائے۔ جی ناظرین، تے یہ ساڑے سنگی نے جنہاں عمرہ کری تے آئے نے، تے احباب ہن جیہڑے سارے انہاں اس ساڑے دوست کی ریسیو کیتا باقاعدہ، تکی رہے تساں جیہڑا نا، بڑی خوش آمد کیتی ہے اور بڑی دلی خوشی ہوئی ہے بھی ایہہ جا کوئی نیک کم کرے تاں بندہ دل خوش ہونا۔ اللہ پاک تساں کی جزائے خیر دے۔ تساں کی مبارک ہے، بہت بہت مبارک ہے۔ جی ناظرین، تے یہ تکی سکنے ہو، السلام علیکم۔ مبارک ہے جی تساں کی۔ اپنے ساڑے نوشاہی صاحب جی، انہاں نے بھائی عبدالواحد صاحب، جنہاں عمرہ کری تے آئے نا، ساڑے اس طرح پر۔ تے ہن ہی مندل جیہڑا نا، اے لتھے تے اساں تھوڑی جی کالونیاں کافی اگے آئے ہاں، انہاں کی ریسیو کرنے واسطے، اے سارے دوست احباب جیہڑے ساڑے نال ہن۔ تے اسے نال ہی چاہساں جی اجازت، تمام تکنے سننے آلیں کی۔